дипломатҳои покистону афғонистон ва амрикову чин гуфтугӯҳоро бо ҳадафи ҷалби толибон ба музокироти сулҳ бо ҳукумати афғонистон шурӯъ карданд. дар гуфтугӯҳои рӯзи 11 январ дар исломобод ҳикмат карзай муовини вазири умури хориҷии афғонистон, азиз чавдари вазири хориҷаи покистон ва дипломатҳои баландпояи амрикову чин ҳузур доштанд. намояндагони худи толибон ба музокирот наомаданд. сартоҷ азиз, мушовири нахуствазири покистон, ҳангоми ифтитоҳи музокирот гуфтааст, ки ҳадафи аслӣ аз ин гуфтушунид моил кардани толибон ба хатми ҷанг ва нишастан сари мизи музокирот аст. суҳбати имрӯза дар ҳамин бора аст бо сардабири барномаҳои радиои афғонистони озод Қодир Ҳабиб. оқои Ҳабиб, интизороти ҳукумати афғонистон аз ин нишаст чист؟ خب البته قسمی که شما یادآور شدین، مهمترین و اساسی ترین هدف این مذاکرات کشانیدن طالبان به میز مذاکره است. مشاور صدر اعظم پاکستان در امور بین المللی هم یادآور شده که گذاشتن پیش شرط ها برای آغاز مذاکرات میتونه دردسرساز باشه و باعث شود تا اینکه طالبان به میز مذاکره ننشینند. مقامات حکومت افغانستان گفتند که پاکستانی ها احتمالاً لیست از سران طالبان یا افراد طالبان را در اختیار حکومت افغانستان قرار بدن که در آینده میخواهند در مذاکرات اشتراک کنند. البته باید بگوییم که این جلسه ای که امروز برگزار شده در اسلام آباد، هدف از این تعیین نقشه راه برای آغاز مذاکرات با طالبان در آینده است. مذاکراتی که در ماه جولای در اسلام آباد شروع شد، اما پس از انتشار خبر مرگ ملا عمر رهبر گروه طالبان به تعویق افتاد و قطع شد. خب طالبان به این مذاکرات حاضر نشدند، ولی هیچ واکنش در رابطه با این مذاکرات از جانب آنها پخش شد؟ تا هنوز نه. رسما طالبان کدام اعلامیه در مورد این گفتگوها ارائه نکردن، نشر نکردن و چیزی نگفتن. اما پس از ای که دور اول گفتگوها با طالبان به نتیجه نرسید، خبر مرگ ملا عمر نشر شد و اختلافات میان خود گروه طالبان بر سر رهبری به میان آمد. به نظر می رسد که طالبان در دو دسته در آینده وارد مذاکره شوند. یک تعداد از آگاهان امور گفتند که طالبان بر رهبری ملا رسول آمادگی نشان دادند که در گفتگوهای صلح هر چه زودتر شرکت کنند. اما تا هنوز از طرف طالبان بر رهبری ملا اختر محمد منصور در مورد آغاز گفتگوها چیزی گفته نشده. تشکر. قادر حبیب، سردبیری برنامه‌های رادیوی افغانستانی آزاد بود.